Oui بري juste نكمل الخدمة ونجيك. شنو؟ انا جابوني في الاحد الرياضي. لا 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 لا، ربحت في ال Promosport. انا ربحت في ال Promosport يزم اللعب برسمك صحيحه. باهي باهي يا بري، اسمع القهوة كل خالص على حسابي. OK يا ربي يا ربي وقتاش كمل الخدمة يا ربي. Oui مكتب العلاقات مع المواطن خويا، مرحبا بك. مبروك خويا مبروك. عايشك تونس كل سنة تزر. مبروك عايشك عايشك. مبروك علينا الناس الكل. عايشك اخويا الناس الكل، مبروك علينا الجمهورية الثانية يا معلم. الناس الكل مبروك علينا الجمهورية الثانية. علينا وعليك يا معلم. صحيت خويا، احنا توا فرحانين بالجمهورية الثانية. اي خويا اي. برسمك عندك شكون في الجمهورية الأولى؟ لا لا، اما انت علاش؟ خاطر نسيت سروالي في الجمهورية الأولى فما شكون جاي لحقولي برسمك. الحمد لله يا ربي. وقتاش نكمل نروح؟ Oui مكتب العلاقات مع المواطن خويا. شبيك تعال اخويا؟ يا خويا كان عندك استفسار تفضل. باهي عندي استفسار. اي خويا خويا. توا كرهبة طايحة en panne. اي. اما خير يدزوها زوز ولا يدزوها 10؟ يدزوها normalement 10. صحيت. تو البلاد واقف. اي. كانوا 35 وزير ما دزوهاش باش يدزوها 21. والله برجولية في هذه يعطيك الصحة. يا ربي يا ربي. Oui شنو؟ شبيني occupé؟ Occupé هكا هو occupé تساليني occupé. كان عجبك زاده. لا لا كان عجبك كان عجبك، ما عجبكش روحي لدار بوك. واضح؟ ربحت في ال Promosport ونحب نبدل الديكور ومرتي معاهم، هكا هو واضح، في بالي واضح، ربي معاك. Oui مكتب العلاقات مع المواطن اخوي مرحبا بك. الو. صحة صحة العشاء خويا، صحة صحة. سلام سلام. تفضل خويا. عندي dédicace نحب نقدمه للشعب التونسي بمناسبة الجمهورية الثانية. Bon احنا ما نقدموش dédicace ات، اما تفضل مش مشكل. القاضي هو جمهورية تغيري. الله يرحمك يا ذكرى وبارك. Oui مكتب العلاقات مع المواطن اخوي مرحبا بك. شنو امورك؟ اهلا وسهلا. شنو جو؟ شكون معايا؟ شنو حالك؟ شنو جو انت؟ معاك ابو جمعه من ليبيا ذاك بتاع الحوش بتاع البلكون. اهلا اهلا وسهلا ابو جمعه. شنو امورك خويا؟ الف الف مبروك خويا، ان شاء الله مبروك عليكم الجمهورية الثانية. يعيشك. تحب على حوشه؟ لا لا لا، مبروك عليكم الجمهورية الثانية، نحب نبارك لكم. يعيشك يا خويا يعيشك. طب معناها انتم معناها ما عادش في الجمهورية الاولى. لا ما عادش، ولينا في الجمهورية، نقلتوا للجمهورية الثانية. صحيت، ولينا في الجمهورية الثانية. مبروك عليكم يا سيدي، ان شاء الله مبروك عليكم. يعيشك. بالله يقول لي هذه منين نخشوا لها، من الذهيبه ولا من قردان؟ Oui بري شنو الجو ماشي في القهوة؟ شنو؟ ايه ربحت ولا ما ربحتش يا بري؟ ربحت ما ربح؟ تي ربحت باهي صحيت. معايا 2001. شنو قداش ربحت؟ شنو 250 دينار؟ يا بري لا تربحك يا بري، والمراة شو عملنا فيه؟ ليك Oui مكتب العلاقات مع المواطن اخوي مرحبا بك. السلام اخوي. اخوي راهو شوفوا لنا حل، رانا تهرينا، رانا ذبنا، رانا ذبنا، رانا مشينا اخوي، شوفوا لنا حل. علاه هكا؟ علاش هكا اخوي؟ مانيش راجل. شكون مش راجل؟ ها؟ شكون ماهوش راجل؟ انا واطي. شكون الواطي؟ يا ودي مش معاك، مرتي تبعث لي في المساجات. مرتي تستاهل تستاهل اخوي، شوفوا لنا حل برسمكم راي البطالة قتلت. اخوي راني جوعت tellement جوعت، تعرف الحجاب الحاجز زق في العمود الفقري من تالي اخوي. اخوي رانا جوعنا اخوي، قلنا خدمة اخوي، عملوا لنا خدمة عليها هكا اخوي. برسمكم عملنا خدمة. ياك عملنا لكم دستور يا معلم، عملنا لكم دستور. برسمك عملتوا لنا دستور، واش نعمل به هنا؟ فاش نخدم فيه؟ نخدم فيه تاوت. يا زهرة مان هز التليفون يا زهرة. Oui مكتب العلاقات مع المواطن اخوي مرحبا بك. عصيمة ناقصك انا يا كلثوم توا، ناقصك لحظة برك بربي. عصيمة لحظة برك. عصيمة عصيمة. Oui يا كلثوم. امان ثريولي عليها هكا، راني انا متنرفزه. انا اكثر منك. متنرفزه مقهوره يا ربي. علاش؟ بربي عليها هكاك تستور، علاش ما حطوناش هيك الفصل نتاع الاربع نساء عليه؟ بالعدل. تحبي راجلك يجيب عليك 3 نساء للدار؟ يحب راجلي يجيب 3 نساء للدار. عليه؟ خويا راه قتلني، عمل لي sac بتاع boxe، راه قتلني بالضرب، على الاقل بوني في انا ونبقى صاد في الاخرين. يا زهرة هز، يا زهرة، يا زهرة ليه هيك؟ راني فدلك والله فدلك. لا بروموسبور. ها زهرة اطلبني على ال fixe، ال charge باش تطيح. الو. زهرة، زهرة كلم فيك يا زهرة، شبيك ميتة يا زهرة؟ كلميني. الو يا زهرة. الو الو.